شر الهوى والخوى. بسم الله بسم الله، يشفيك الله من شر هوى وخوى. بسم الله بسم الله بسم الله، لا اله الا الله. يخرج الله العين والحسد، يقتلها رب العالمين. اينما تكونوا ياتي بكم الله جميعا، يؤخذ بالنواصي والاقدام، واذا مرضت فهو يشفين. اللهم صل وسلم على محمد، ثبت نفسك. اللهم صل وسلم على محمد، لا حول ولا قوة الا بالله. واذا مرضت فهو يشفين، يخرج الله الهوى والخوى. لا اله الا الله، لا حول ولا قوة الا بالله. حسبي الله ونعم الوكيل، حسبي الله على من عاداك. يخرج الله العين، يخرج الله الحسد، يخرج الله رب العالمين. يشفيك الله، عافيك الله في نفسك، في جسمك، في لحمك، ما عليك، تحمل شوي وانا اخوك. اللهم صل وسلم على محمد، لا اله الا الله. على اساس تنام، يفكك الله من شر الوساوس والاكتئابات والقلق، يخرج الله بها سبحانه وتعالى. هذه شرطه النبي صلى الله عليه وسلم قالها صلى الله عليه وسلم، يقول شفاء، جعل شفاء امتي في ثلاث، شرطة محجم. ابشر بالخير ان شاء الله، ابشر بالخير من رب العالمين. اللهم صل وسلم على محمد. صل على نبيك، سلام. ما شاء الله، شوف كيف طلع، شوف ايش طلع، شوف الدنيا وش طلعت. لا اله، كلها هوى راسه مليان. اللهم صل وسلم على محمد، اللهم صل وسلم على محمد، يا رب. اللهم صل وسلم على محمد، لا اله الا الله. اللهم صل وسلم على محمد، لا حول ولا قوة الا بالله. حسبي الله ونعم الوكيل، حسبي الله ونعم الوكيل. يشفيك الله، عافيك الله. هذه بعد ربطها اول، ربطناها اولا، صار مع 2.5 والحمد لله. ما شاء الله. قرانا كلام الله، اول شيء نبدا بكلام الله، بعدين نربط ونفصل، واسال الله عز وجل ان يتم عليك بالصحة والعافية. الله يكتب لك الله الأجر. يكتب لك الله العافية. يكتب لك الاجر يا رب، ويشفيه، يشفي كل مريض. ايش فيه؟ اقول كم الليل اجيب تاكل. لا والله لو فيها ايش خلها تروح، بس ان شاء الله تروح. 7 ايام. شكرا. ادعي معك، ادعي معك يا رب، إيه ادعي. الله يوفقنا واياك. امين امين، الله يجزاك.